شیخ طریقت امیر اہل سنت دامت برکاتہم العالیہ نے اپنے ایک سوری پیغام کے ذریعے حضرت مولانا رجب دمشقی رحمت اللہ تعالی علیہ کے انتقال پر تعزیت فرماتے ہوئے مادانی پھول ارشاد فرمائے. ایک سوری پیغام ملاحظہ کیجیے. نحمده ونصلي ونسلم على رسوله النبي الكريم كلب المدینہ محمد الیاس العطار القادری عفی عنہ الى اسرتی ومحبی الفقید الشیخ رجب دیب علیہ رحمت اللہ المجیب. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. تلقیت خبر الحزن والاسى وفاة الشیخ الطریقہ النقشبندیہ المربی المحدث محب مرکز الدعوة الإسلامية المعروف بدعوة اسلامی الشیخ رجب دیب المغفور له بإذن الله تعالى. إنا لله وإنا إليه راجعون. وبهذه المناسبة الأليمة أتقدم بالتعازي لأسرة الفقيد ومحبه ومريده. أسأل الله المولى العلي القدير أن يتغمده بواسع فضله ورحمته وأن يسكنه فصيح جناته وأن يجعل قبره روضة من رياض الجنة وأن يرزق أهله وذويه الصبر والسلوان. اللهم نور مرقده الشريف وعطر مشهده وطيب مضجعه وآنس وحشته ونفس كربته واجعل قبره روضة من رياض الجنة بجاه النبي الأمين صلى الله تعالى عليه وآله وسلم. صلوا على الحبيب صلى الله تعالى على محمد.